السلام عليكم. بداية صلوا على النبي عليه أفضل الصلاة والتسليم. في ميزة بالآيفون، بالحقيقة ميزتين. الميزة الأولى إذا دخلت مثلا جوجل صورت الشاشة أو أي متصفح بجوجل صورت الشاشة، تقدر تخليه default، يعني كل الصفحة لما أرسلته لشخص ثاني كل الصفحة يقدر يقراه. والميزة الثانية على نفس مثلا تبي تحط توقيعك على نفس صورت الشاشة، تقدر تحط توقيعك عليه. في السنابات القادمة إن شاء الله راح أعلمكم الطريقة. الصفحة الحين هذا كله تشوفون. الحين أبيجي أصور مثلا الشاشة، صورت الشاشة، تدخلون على نفس الصورة، بعدين الصفحة كاملة تضغطون عليه، okay، بعدين اضغطوا الزايد، اضغطوا بعدين التوقيع. okay، انا ضايف قبل توقيع، انتم بغيتوا تضيفون بعدين توقيع اضافة او ازالة توقيع، تقدرون تضيفون من هنا. انا اضغط الاضافة، هذا طلع توقيع هنا، تحطونه هنا، تمام. بعدين بنروح للارسال واتساب، تمام. بعدين التالي ارسال، تمام. خلينا يرسل راح. بعدين نروح نطلع من الصفحة، نروح يم الواتساب، هذا جاي، تمام. هذه شوف كل هذا التوقيع، شوف التوقيع هذا كل الصفحة كامل. إن شاء الله إني أفدتكم بالمعلومة هذه، ولا تنسوا من دعمكم. والسلام عليكم ورحمة الله وبركاته.